الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين। প্রিয় মুসলিম ভাই ও বোনেরা, আপনাদের মধ্যে যাদের মনের আশা আকাঙ্ক্ষাগুলো কোনোভাবেই পূরণ হচ্ছে না, কোনোভাবেই যাদের দোয়া কবুল হচ্ছে না, যারা অভাবে আছেন, কষ্টে আছেন, অসুস্থ আছেন, বিপদ আপদ বালা মুসিবত ও দুঃখ দুর্দশা কোনোভাবেই যাদের পিছু ছাড়ছে না, তাদের জন্য আজকে আমি পবিত্র কোরআনের এমন একটি অলৌকিক ক্ষমতা সম্পন্ন সূরা নিয়ে হাজির হয়েছি। আপনি পরিপূর্ণ বিশ্বাসের সাথে মনোযোগ দিয়ে সম্পূর্ণ সূরাটি যদি শুধুমাত্র একবার শুনেন, তাহলে আপনাদের মনের সকল আশা আকাঙ্ক্ষা পূরণ হয়ে যাবে ইনশাআল্লাহ। সকল কঠিন কাজ সহজ হয়ে যাবে, সকল দুশ্চিন্তা ও পেরেশানি দূর হয়ে যাবে এবং আপনারা যা চাইবেন সাথে সাথে তাই কবুল হবে ইনশাআল্লাহ। প্রিয় মুসলিম ভাই ও বোনেরা, আমার কথা যদি আপনাদের বিশ্বাস না হয় তাহলে একবার এই সূরাটি শুধু শুনেই দেখুন, নিজের চোখেই বিশ্বাস করতে পারবেন না। এই সূরাটি আপনাদেরকে শুধুমাত্র মনোযোগ দিয়ে শুনতে হবে, কষ্ট করে পড়তে হবে না। তবে সূরাটি শোনার জন্য কিছু শর্ত রয়েছে। শর্তগুলো হলো, সূরাটি শোনার আগে যে কোনো দরুদ শরীফ 3 বার পড়বেন এবং সূরাটি আপনাদেরকে শুরু থেকে শেষ পর্যন্ত শুনতে হবে। যদি অর্ধেক শুনেই চলে যান তাহলে কাজ হবে না। সূরাটি শুনতে শুনতে মনে মনে আল্লাহর কাছে যা কিছুই চাইবেন সাথে সাথেই তাই কবুল হবে ইনশাআল্লাহ। মহান আল্লাহর কাছে দোয়া করি, হে আল্লাহ, যারা কোরআনের এই সূরাটি শোনার জন্য অধীর আগ্রহে বসে আছে, আপনি তাদের মনের সকল আশা আকাঙ্ক্ষা ও চাওয়া পাওয়াগুলো পূরণ করে দিন, আমিন। কমেন্ট বক্সে আপনিও আমিন লিখে দোয়াতে শরীক থাকুন, কেননা কে জানে যে কার দোয়া কখন কবুল হয়ে যায়। তো চলুন সূরাটি শুনে নিয়ে যাক। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور. والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعظون به الله بما تعملون خبير. فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم. إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد أنزلنا آيات بينات وللكافرين عذاب مهين. يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه الله على كل شيء شهيد. ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى 3 إلا هو رابعهم ولا 5 إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم.
ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات الله بما تعملون خبير يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله الله خبير بما تعملون ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون صدق الله العظيم.